مورو، خبر شامل ڪجي ٿي، مورو سنڌ مان چتاسي the Altaf Soomro جي رپورٽ مطابق مورو بچايو اتحاد جو وارننگي اجلاس اڄ گولڊن گرائونڊ ڪيفي موري تي سنڌ يونائيٽيڊ پارٽي جي اڳواڻن مورو بچايو اتحاد جي ڪنوينر ياسين مورو جي زير صدارت هيٺ ٿي گذريو. جنهن ۾ قومي عوامي تحريڪ جي مرڪزي اڳواڻ خان محمد سومرو، سنڌ ترقي پسند پارٽي جي عباس کوکر، جيئي سنڌ قومي محاذ جي جگديش ڪمار، جمعيت العلماء پاڪستان جي عبدالمالڪ ابڙو، جيئي سنڌ قومي محاذ آريسر جي ساجن ڪمار، جيئي سنڌ محاذ جي وقار ڪلهوڙو، عوامي ورڪرز پارٽي جي امير لغاري، مسلم ليگ فنڪشنل ليگ جي اسلم حب، شهري امن ڪميٽي جي بدرالدين ميمڻ، خادم حسين کوسو، سيد ڪوڙل شاهه، عبدالفتاح ڏاهري، ميان داد لنڊ، صافي جاني مورائي، صحافي غلام دستگير، معاشي زين ميمڻ ۽ ٻين شرڪت ڪئي، جتي وڏي بحث مباحثي کانپو اڪثريتي راء سان فيصلو ڪيو ويو ته پنهنجي مطالبن جي حاصلات لاء ايندڙ سومر جي ڏينهن صبح ڏهين وڳي مورو پريس ڪلب اڳيان هڪ روزه بک هڙتالي تحريڪ جو آغاز ڪيو ويندو ۽ ڏهه محرم الحرام مختلف مرحلن ۾ احتجاجي تحريڪ هلائي ويندي.